اعوذ باللہ من الشیطان الرجیم۔ من وتا میار و باوٹ کناں اللہ ء چہ گلینتگیں شیطانا۔ وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظة۔ و ہما انت، بزاں اللہ انت زوراور وتی بندیانی سرا و دیم دن شمئے سرا نگہبان۔ حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون۔ و دیم دنت شمئے سرا نگہبان تا ہما وہدا کہ کئیت شمئے یکے سرا موت، گڑا آئی روحا قبض کنہ مئے دیم داتگیں پرشتہ و آ ہچ کوتاہی نہ کننت۔ بزاں آ فرشتہ روح در کنگ و پدا آئی نگہداری تہا ہچ پیمیں نزوری و سستی پیش ندارنت۔ ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين۔ پدا آ بر ترینگ بنت اللہ نیمگا کہ آ آیانی برحقیں مالک انت۔ شر گوش بدارت کہ حکم ایوکا ہمائی ئیگ انت، بزاں اللہ ئیگ انت، و آ سک زیت حساب گیپت۔ وهو أسرع الحاسبين۔ و اللہ سک زیت حساب گیپت۔ قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية۔ بگوش کہ کئے کہ شمارا رستگار کنت چہ تہاریاں ہشکی ء و دریائے کہ شما آئی ء توار بردت پہ عاجزی و چیرکائی۔ لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين۔ کہ اگہ آئی ء مارا رستگار کت چہ اے مصیبتا، گڑا الما ما بیں چہ شگر گروکاں۔ قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون۔ بگوش کہ اللہ شمارا رستگار کنت چہ ایشی و چہ ہر پریشانیا، پدا شما شریدار جوڑ کنت گوں اللہا۔ قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم۔ بگوش کہ آ بزاں اللہ قادر انت یہ ہبر سرا، یہ کہ دیم بدن شمئے سرا عذاب چہ شمئے برزا و چہ شمئے پادانی چیرا۔ من فوقكم۔ برزے عذاب مراد چہ آسمانا ڈوکے ہور گوارینگ انت، یا زیادہین و بازین ہور گوارینگ انت کہ چہ آ بازین ہورانا توپان و آمال و لہڑ و سیلاپ بیت۔ لہتینا چہ من فوقکم، چہ یہ برزی عذابا، ہمی مراد زرتہ کہ اللہ شمئے سرا ظالمی حکومتان و حکمرانان گیش کنت و آیان شمئے سرا مسلط کنت۔ یہ ہم اللہ عذاب انت۔ من فوقکم، اے برزا، عذاب چہ برزا، او من تحت ارجلکم، من تحت ارجلکم، زمین ایر برگ مراد انت۔ و لہتینا ہمی مانا کتا کہ آ شمئے جہل مردم، آ شمئے نافرمان کنت۔ جہل مردم بزاں شمئے نوکر و چاکر و ہما کسترپاد و چک و جنین و کسترپاد دگابازی و ٹگی کننت، ہبر نگرنت۔ یہ ہم یک عذابی، اللہ عذابانے۔ او یلبسکم شیعا ویذیق بعضکم بأس بعض۔ یا شمارا ٹولی ٹولی بکنت و بچاشینیت لہتیا، لہتینے جنگ تاما۔ انظر کیف نصرف الآیات لعلهم یفقهون۔ بچار کہ چہ وڑا ما پد مہ پدا بیرے دیں، چہر دیں آیاتاں تاکہ آ بفہمنت۔ لعلهم یفقهون، تاکہ آ بفہمنت۔ وکذب به قومک وهو الحق۔ و دروگ بند کت تئی قوما ای چیز، حالانکہ حق ہمش انت۔ قل لست علیکم بوکیل، بگش کہ من نیاں شمئے سرا نگہبانی کنوک۔ قرآن کافراں دروگ بند کت۔ وکذب به قومک، و دروگ بند کت تئی قوما یہ چیز، حالانکہ حق ہمش انت۔ قل لست علیکم بوکیل، بگش کہ من نیاں شمئے سرا نگہبانی کنوک۔ بزاں من ذمہ داری و منی ذمہ داری و فرض یہ نہ انت کہ ہر حالا شمئے نگہداریا بکناں و پہ زور شما را مسلمان بکناں۔ منی پیغمبر علیہ الصلوۃ والسلام، منی کار اللہ ءِ حکمانی سر کنگ انت و بس۔ ایمان آرگ و نیارگ آ شمئے کار انت۔ آ اللہ ءِ مرضی انت، رضا انت کہ کیا ہدایت دنت و کیا گمراہ کنت۔ لکل نبأ مستقر وسوف تعلمون۔ ہر یک ہبریا یک داشتگیں وہدے ہست و دیر نبیت کہ شما سرپد بیت۔ بزاں ہر چیزیا یک وہدے ہست انت، چو کہ موت انت یا عذاب انت، ہر چیزیا یک وہدے ہست انت و آ وتی وہد سرا الم کئیت۔ وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ۔ وہدے کہ تو بگندئے ہما مردماں کہ جیڑہ کنن مئے آیاتانی سرا، نو تو وتا یک کر بکن چہ آیاں۔ فَأَعْرِضْ عَنْهُمْ۔ نو تئی پیغمبر علیہ الصلوۃ والسلام، مراد پیغمبر انت صلی اللہ علیہ وسلم، کہ تو وتا یک کر بکن چہ آیان، روگردانی بکن، اعراض بکن، حتی یخوضوا فی حدیث غیرہ، دہ ہما وہدا کہ آ دلگوش ببن پہ دگہ ہبریا۔ چہ یہ آیت ہمے زانگ بیت کہ ہر آ دیوان و مجلس کہ آئی تہا اللہ و آئی رسول احکامانی کلاگ زیرگ بیگا انت، ہمودا نندگ جائز نہ۔ وَإِمَّا يُنسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَىٰ مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ و اگہ ترا بیحال کنائینت شیطانا، گڑا منند یاد کپگا رند گوں ظالمیں قوما۔ بزاں اگہ یکے پہ بیحالی یا پہ غلطی یہ پیمیں دیوان تہا گون بیت و نشت، گڑا گوں یاد کپگا چہ آ دیوانا در بیت، درئیت و بروت۔ اودا دمانی ہم مہتل مبیت۔ اودا کہ ردی بیت، اودا کہ شیطانی دیوانے، اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم احکامانی اودا کلاگ زیرگ انت، ہبر کنگ انت، گڑا چہ دیوانا در بیایت۔ وما علی الذین یتقون من حسابهم من شیء ولکن ذکری لعلهم یتقون۔ و نیست ہما مردمانی سرا کہ آ پرہیزگاریا گچین کننت چہ آیانی حسابا ہچ۔ بزاں ہما مردم کہ یہ پیمیں نافرمانانی دیوانا ننندنت و وتا دیر دارنت، گڑا یہ چہ ہما گناہا بچنت، چہ ہما گناہا کہ کلاگ زیروکان رسیت، چہ آ گناہا بچنت۔ ولکن ذکری لعلهم یتقون، بلے سوج و پنت کنگی انت، بیت کنت کہ آ پہریزگار ببنت۔ وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبسل نفس بما كسبت۔ او ویل بکن ہما مردمان کہ جوڑش کتگ وتی دین لیب و گوازی و تماشہ و آ ریپینتگ انت دنیای زندگی ءَ۔ وغرتهم الحیاة الدنیا۔ و ریپینتگ انت و رد داتگ انت دنیای زندگی ءَ دین باروا۔ بزاں دنیای وشیانی تہا ہنچو مست انت، بے سار انت کہ آخرتش پہک ویل کتہ۔ وذکر به ان تبسل نفس بما کسبت۔ او سوج و پنت بدے، نصیحت بکن پہ ہمشی، بزاں پہ قرآن ءَ، تاکہ گرفتار مبیت ہچ یک مردمی عذابانی تہا پہ سوبا وتی کتگین و کٹتگین کارانی۔ لیس لها من دون الله ولی ولا شفیع۔ کہ نیست پہ آئی بید اللہ دگہ ہچ مددکاری و نہ سفارش کنوکی۔ وان تعدل کل عدل لا یؤخذ منها۔ و توریں مہ بدلا بدنت ہر پیمیں بدل، آ زیرگ نبیت چہ آئی۔ اولئک الذین ابسلوا بما کسبوا لهم شراب من حمیم وعذاب الیم بما کانوا یکفرون۔ ہمیش انت ہما کہ نیست و نابود بیتنت پہ وتی کتگیں کارانی سوبا۔ لهم شراب من حمیم، و آیان نوشگی لہڑ داتگیں آپ، و عذاب الیم بما کانوا یکفرون، و دردناکیں عذاب پہ ہمی سوبا کہ نمنتگش و کفرش کتگ، بما کانوا یکفرون، کفرش کتگ، نمنتگ انتش اللہ آیات، اللہ رسول، اللہ حکم۔ آیاں نوشگی لہڑ داتگیں آپ، لهم شراب من حمیم و عذاب الیم، و دردناکیں عذاب، لہڑ داتگیں آپ، بما کانوا یکفرون، پہ ہمی سوبا کہ کفرش کتہ۔ اللہ جل جلالہ مارا و شمارا چہ وتی آخرت سکیں عذاباں برکینا، درستیں مسلماناں انشاءاللہ۔ قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ونرد على أعقابنا بعد إذ هدانا الله، بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض حيران۔ بگوش کہ آیا ما توار بر بدیں بید اللہ ہمایا کہ آ نہ مارا نپ و کٹ دات کنت و نہ کہ تاوان دات کنت؟ قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا۔ بگوش کہ آیا ما توار بر بدیں بید اللہ ہمایا کہ آ نہ مارا نپ و کٹ دات کنت و نہ کہ نقصان و تاوان دات کنت؟ ونرد على أعقابنا بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض حيران۔ و ما واتر بکنیں پہ وتی پادانی کنزکاں رند چہ ایشی کہ اللہ مارا پہ راستین راہا ارت و چو ہما شخصا کہ کلاگ گپت و برت، جنان، شیطانان جنگل تہا سرگردان انت۔ له أصحاب يدعونه إلى الهدى ائتنا۔ آئی سنگت آئی توار جناں تچکیں راہے نیمگا کہ مئے گورا بیا۔ قل إن هدى الله هو الهدى۔ بگوش کہ اللہ ہدایت، ہدایت انت۔ وأمرنا لنسلم لرب العالمين۔ و ما حکم دیگ بیتگیں یہ کہ فرمان برداری ء بکنیں دراہیں جہان ء پروردگار ء۔ وأن أقيموا الصلاة واتقوه۔ و یہ کہ برجاہ بدارت نمازا و بترست چہ آئی۔ وهو الذي إليه تحشرون۔ ہمائیں آ ذات کہ شما ہمائی گورا مچ کنگ بیت، حشر کنگ بیت قیامت روچا۔ وهو الذي خلق السماوات والأرض بالحق، ہمائیں آ ذات کہ آئی جوڑ کتگ انت آزمان و زمین حق ءِ پدر کنگ ءِ واسطہ، کہ حقا ظاہر بکنت۔ خلق السماوات والأرض بالحق۔ ويوم يقول كن فيكون۔ و ہما روچا کہ آ گوشیت ببئے، گڑا آ بیت۔ قوله الحق، ہمائی ہبر راست انت۔ وله الملك يوم ينفخ في الصور، و ہما روچا کہ سور دمگ بیت، ہوپ کنگ بیت، سرنائے تہا، بزاں قیامت روچا، بزاں گوں اللہ لفظ کن گوشگا، ہنچو اللہ بگوشی کن، قیامت اوشتوک بیت و مردم چہ قبران در کاینت۔ سبحان اللہ۔ دگہ آئیا پہ اللہ ہچ زحمتی و دلسیاہی ہم پکار نہ۔ اللہ جل جلالہ ہمیں یک لفظ کن بگوشی، یعنی ببئے، فیکون، قیامت برپای بیت۔ اللہ جل جلالہ مارا و شمارا چہ آ سہتین دمانا برکینات۔ اللہ وت مئے گوں شمئے کمک بات، نصرتیں بات، انشاءاللہ۔ عالم الغیب والشہادہ، آ زانوک انت چیرینان و ظاہرینان۔ وهو الحکیم الخبیر، ہما انت زبریں ہیرکار و زبریں زانوک۔ صدق اللہ العظیم۔